السلام علیکم، میں جی محمد نعیم تو دیتے پہ یوٹیوب چینل ملک نعیم 326 جی تو سنگا چینل کو سبسکرائب کرو بات کریں پہ آج دی ویڈیو شروع سنگا ٹائم تھی کہ جناب 8:27 سنگا نکلتے پہ کام تے ماشاءاللہ آج سنگا رائٹر سلیکٹ کی بیٹھے ہیں جناب 18 رائٹر سلیکٹ کی بیٹھے ہیں انشاءاللہ کل 16 رائٹر کی اگے روز 16 رائٹر کریں آج جناب 18 رائٹر کرتی بیٹھے ہیں تے 18 رائٹر انشاءاللہ کمپلیٹ کرے سو تو سارا حال حوال لے سو انشاءاللہ تے سنگت دوست آدھا پیک میٹر بھی دکھایا کرو گڈی دا نا چیک کرو 47,096 47,096 یہ جناب میٹر ریڈنگ ہے شام کو بات دکھے سو انشاءاللہ اور شام ہی دکھے سو بھائی کتنا چلی ہے گڈی دوست کمنٹ کی تھی پی بھائی دسا کرو بھائی گڈی کتنے کلومیٹر چلی ہے تو کتنا کمایا تو کتنا بچے تے اللہ خیر کرے سے آج انشاءاللہ شام ہی جس ٹائم گڈی کھڑی کرے سو وہاں دکھے سو تو میٹر تے بعد چیک کرے سو بھائی کتنے کلومیٹر چلی ہے تو کتنا کمایا تو کتنا کھایا تو کتنا کھویا تو انشاءاللہ نہ رہا سو سنگت ویڈیو پوری دیکھ سو انشاءاللہ سارا حال حوال لے سوں یہ تو ٹائم تھی کہ جناب 1:39 سنگت الحمدللہ 10 رائٹاں کر گئے جناب تے بقایا 8 رائٹاں آنے اللہ خیر کرو وہدے پہ گھر والی سائڈ تے آئے ودے ہیں جناب سنگت شوکت خانم ہاسپٹل آئے ودے ہیں جناب یہ جناب شوکت خانم ہاسپٹل ہے ماشاءاللہ یہ جناب کارڈ ہے شوکت خانم ہاسپٹل دا یہ جناب انٹر تھی وہ جس ٹائم کارڈ دے رہے جس ٹائم واپسی وجہ تو جناب کارڈ گن جناب زیادہ ٹائم کھڑسو تو پیسے گندن اگر سواری لا کے فوراً نکل وجہ تو بعد پیسے کوئی نہیں گندے جناب ہسپتال چلے وجہ جنرل ہسپتال چلے وجہ جناب 50 روپے پرچی دے گنن جناب بھاویں مریض کو لا کے فوراً نکل وجہ واتی 50 روپے گن زیادتی ہے مریضوں کیونکہ اصا اپنی جیبوں تو ریونا نہیں ہوتا سنگت ریونا ہوتے سواری نے لیکن بہت بڑا ظلم ہے جناب ہسپتالوں کے حالانکہ لکھا کھڑے 30 روپے پرچی دے جناب ہسپتال لیکن 50 روپے گنن جناب زبردستی جی تو سنگا ٹائم تھی کہ جناب 7:08 الحمدللہ سنگت مغرب نماز ادا کر کے دیے سنگت 2 رائٹاں آنگو تو بھی کر کے دیں جناب 10 رائٹاں سویرے کر آیا سے تے بقایا 8 رائٹاں آنے آن تے تقریباً 6 بجے نکلے ہم جناب 2 رائٹاں کر کے دیں جناب چھوٹا تے بقایا 6 رائٹاں آنے اللہ خیر کرے 6 رائٹاں انشاءاللہ پورا کرے سن تو سارا حال حال لے سو سنگت گرمی سنگت شدید ہے جناب تے بقایا اللہ خیر کرے سے انشاءاللہ سارا حال حال لے سوں سنگت حذیفہ بھائی کمنٹ کی تھی پہ آدھے بھائی جان تمہارے واسطے موبائل کیڑا ٹھیک ہے ان ڈرائیو تے جینگو چلاؤ واسطے بھائی جان موبائل میں انفلیکس چلائی ودا گھتا ہی 30,000 روپے دا تقریباً کیا گھن کے دیتا ہی دوست تے پیسے حال ہی بھی ڈیونا تے اللہ خیر کرے کوشش کی ودیں کٹھے کریں ودیں بس دینے ہیں پیسے تے وقت ویڈیو واسطے سنگت آئی فون موبائل گھنسوں نان پی ٹی آئی میل ونجے اگر ایک دوست کو لائی کزن کو لو بس ویچ چھوڑیا سی پیسے ضرورت میرے کو پیسے ہن کریں نہیں تو گھن گنو ویڈیو بناؤ واسطے آئی فون موبائل بہت اچھا ہوتا ہے اندر تو ویڈیو ذرا صحیح نہیں بنتی نہیں نالے ایک موبائل میرے کو ذرا مشکل تھی میں ویڈیو بناؤں انشاءاللہ کوشش ہے موبائل دے پیسے لا گنوں تو وقت بے موبائل دے پیسے انشاءاللہ کٹھے کرے سوں تھوڑے تھوڑے اللہ خیر کرے وقت انشاءاللہ آئی فون گھنسوں نان پی ٹی اے میل وجہ صرف ویڈیو بناؤ واسطے تو وہ گھنسوں انشاءاللہ بقایا تورے دعاواں نال انشاءاللہ اسا محنت جاری کی تھی ودیں جناب محنت کرے سو انشاءاللہ اللہ خیر کرے سے اللہ پاک برکت پیسی تے تورے دوست دعاواں بھی نال ہیں انشاءاللہ بقایا انشاءاللہ سنگت 6 رائٹاں پورا کرے سو سارا حال حوال لے سو جناب جی تو سنگت ٹائم تھی کہ جناب 10:17 الحمدللہ سنگت رائٹاں 18 پورا کر کے دیں جناب 9:45 بجے آخری سواری لائی ہے جناب ہسپتال دے بعد 10-15 منٹ کھڑا رہے ہیں بات آرام آرام نکل آئے جناب ہوں گھر دے کول آئے کھڑے ہیں اللہ خیر کرے تے 18 رائٹاں ماشاءاللہ تھی گئے گرمی کافی شدید ہے جناب آج تک قمیض پہ ہوتا سویرے جناب شرٹ پہ سوں گرمی کافی زیادہ ہے جناب مہران ویسے گرمی زیادہ لگتی ہے تے اللہ خیر کرے سے جلدیں سنگت سکرین تے تک دکھانے آئی دی مزدوری سارے سنگتے نا جناب ایک دوست عراق کو میسج کی تھی پہ تھوڑا بھی بہت بہت شکریہ جناب جزاک اللہ سب بھائیوں کو جزاک اللہ جو میری ویڈیو دیکھتے ہیں جناب تھینک یو جزاک اللہ اللہ پاک خوش رکھے آپ کی حوصلہ افزائی کا جناب مہربانی شکریہ جی تو سنگت چیک کرو جناب سویرے 47,096 ہونے جناب 47,219 یہ بن گئے جناب تقریباً 123 کلومیٹر
संगत अज गड्डी चली 123 किलोमीटर माशाअल्लाह 18 राइडां कंप्लीट की थी संगत आ गया स्क्रीन ते संगत सवेरे आई 47,096 ते हुण मीटर है जनाब 47,219 ये जनाब 123 किलोमीटर तकसीम भी 6 किलो ते 15 ग्राम ज़रब 420 रुपए 430 रुपए संगत गैस से खड़े ये बन गया जनाब 2583 रुपए का गैस 2583 संगत आ गया यांगो तो जनाब अज इन ड्राइव तो एक सवारी भी होनी चाहिए संगत ये यांगो का काम है माशाअल्लाह 5,240 रुपए का जनाब कमीशन काट के 4357 रुपए संगत प्रो लेवल चेक करो 135 माशाअल्लाह 4357 4357 जमा आज संगत 2370 रुपए का बोनस माशाअल्लाह चेक करो 2370 रुपए का बोनस है 18 राइटां का एक्स्ट्रा आज संगत पैसे मिले तकरीबन मेरे ख्याल 400 रुपये मिले उस 400 300 लार ये संगत कमाई आई थी माशाअल्लाह 2583 रुपये तक गैस है जनाब ये संगत बचत है अल्हम्दुलिल्लाह आज संगत सवेरे 6 घंटे चलाई गड्डी 8 बजे मतलब फहीम को छोड़ आई तो तकरीबन 8:15 बजे तक सवारी आई है 2 बजे आ गया से घर बाद 6 बजे निकले हैं तो 9:45 बजे आखिरी राइड लाई है तकरीबन 10 घंटे टाइम बनते 10 घंटे के बचत है अल्हम्दुलिल्लाह 18 राइटां तो ठीक बचत है सवेरे भी 18 ले सो इंशाअल्लाह गर्मी बहुत शदीद होंदी है संगत बगल जनाब गर्मी नाल जनाब दाने निकल आए गर्मी काफ़ी ज़्यादा होंदी है तो इंशाअल्लाह मजदूरी भी अल्हम्दुलिल्लाह बन वेंदी है अगर मेहनत करो तो सवेरे इंशाअल्लाह 18 राइडां करे सो आज भी 18 की अल्हम्दुलिल्लाह